برد سمه. خره دیگه. امی برادر تشکر از پویای عزیز که در بسته ارزگان یک ایتو بین میتره که ما مو. خب، سلام علیکم دوستای عزیز. دیگه ما محمد رضا احمدی هستم. دیگه پیشتر که اینا عاجز یا و پویا ازینا توت موت تک زد، باز ما فیلم می‌گرفتیم، یا آمدیم که مزه توت رو تا کنیم. دیگه خیلی مقدر هم منتظر خیلی سخت، بازنی مزه رو تا کنیم که چطور مزه میده، ها؟ آره دیگه. پربار، پربار، تو کجا، تو کجا بوشته؟ پربار، پربار. نه، تا نموپرین، برین همتو راحت راحت. رهینه که مردان آزاده گیر، چو ایستاده دست افتاده گیر. سلام و درود از طرف یزدان پویا بر بیننده های عزیز. دوستان گرامی، اینمینجا قرار گرفتیم بعد از مدت زمان، همونطور گفتیم یک چکر بیم دمی قریه بلاغا. دیگه این بلاغا خیلی وقت شده نبود، نمده بودیم. باز امی دوستام که بود، خیلی از دوستا همزی قسمت ها ما را همراهی موکده بودن. خلاصه تشکرینیم از تمام عزیزایی که از این قسمت های همی ارزگان، دوستای ارزگانی. خیلی وقت شده بود ما همی قسمت ها نمده بودیم. باز همی امروز آمدیم که خاطرات شی امروز زنده کنیم. آمدیم پاروی آقای رحمت الله سالاری ولد نعمت الله. دیگه رحمت جان، تو سلامی پیامی داشته باشی برادر عزیز. سلام علیکم برادر عزیز، خوب هستین؟ بخیرین؟ سلامت ما در تمام دوستایی که در خارج، انشالله که جور و صحتمند باشه. خب لالای جان قند، دیگه بین سو که ما شما اینجا نشون میدیم به این. یک معرفی از سیاه بغل. سیاه بغل. امی سیاه بغل رو ما خو تا بال فرقش نگرفتم. سیاه بغل از کجا تا کجا میشه؟ سیاه بغل دیگه تقریبا از ورمچی شروع، خب، تا می ساحه دیوپل را سیاه بغل میشه. تا دیوپل میه، تا شاخاور. تا شاخاور سیاه بغل میشه. صحیح. دینی که بگی. اون سیاه بغل بالا میشه. خب. سیاه بغل سیاه بغل پایین میشه. بعد از او آغل آغل میشه. آغل میشه دیگه. بلاغای، ها؟ بلاغا و بلنسر گفته میشه خلاصه. خب، بسیار بسیار. نداره. خب، رحمت الله جان، امزو بلنسر شروع نیم برادر عزیزم، ده او قسمت آخر که میشه مربوط بلنسر به این؟ مربوط بلنسر، اون خانه که معلوم میشه. خب، امیر مردم ها ده نام بلنسر می‌گفت، خیلی بلنسر، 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 بلنسر. خوش گیر به نام بلنسر سیاه بغل اصلش، نه؟ سیاه بغل بالا. سیاه بغل بالا. سیاه بغل بالا، ها؟ در عموم سیاه بغل بالا گفته میشه. خب، عجب فصل است، یعنی دوستان گرامی دیگه توت رسیده، ها؟ از اونجا گذشته ما این ده کوتل شوگرگ، ها؟ این کوتل شوگرگ، آره. کوتل شوگرگ یک کوتل بین هر دو سیاه بغل ها، بلنسر و شیونسر. بلنسر بلاغا. صحیح. در پای کوتل شوگرگ، یعنی خانه ها، دوستای عزیز از این قسمت ها باشه، خاطرات عزیزا و دوستا زنده شنه. خوبه که این ده ای آخر یک مقدار همی دوربین از ما فعالتر شد، نه؟ که ما دقیق تر برای دوستان نشان میدیم که باز خاطرات چیز زنده شنه، نه باز نگن که والله ویدیو گرفت، خوب شی نگرفت، ها؟ آره. صحیح نماد، کم کیفیت بود. خب، به هر صورتش دیگه از او قسمت ده اینجا چند خانه این راستی دمی بلاغا، چقدر خانه این؟ 50 خانه این فعلا. 50 خانه؟ 50 خانه فعلا. ماشاءالله. 50 خانه دیگه بلنسر. آره. خیلی زیاد زمینای زراعتی اینجا زیاده. زیاده. اینجا خیلی زمین زراعتی خیلی زیاده. او خانه پای کوتل به نام آغل چی میشه؟ به نام آغل خضر. آغل خضر؟ آغل خضر. پای کوتل به نام آغل خضر. یک دنه چشمه ده اونجا. اون چشمه به نام چشمه خضره بی؟ خضره، چشمه. یعنی اینجا چیز خیلی میشه، یه آغل نزدیک. یه آغل هم تقریبا امزی سه و سو دیگه به حساب خضر مره. خب. امزی سه. صحیح. صحیح، صحیح. اینا کل به نام خضره بی؟ خضره. خب، از او گذشته همیتر ماییم. آره دیگه، این می ساحات تقریبا تا این ساحه دیگر به نام آغل آرچه گفته میشه. خب، همین جمع آغل آرچه یه؟ همین آغل آرچه گفته میشه. ما برای فعلا ده آغل آرچه ایم، ها؟ اصل آغل آرچه که است شیوه اصلیش. خب. حالا این قلای تاریخی، قلای از کیه؟ سلطان خانه دیگه. ایر یک مقدار بازسازی می‌کده ولا؟ ایر جور کده دیگه، نه، ترمیم کاری نه. خب، ده حال ترمیم کاریه بی؟ حال ترمیم کاریه، قلا رو دوباره جور منه. آره. که تخریب شده از نو. قلای پدریه دیگه. قلای پدری که باشه بازو حتما باید یک ترمیم کاری شونه. صحیح. آره. بعد از او گذشته چی رقم شده؟ زردالو مردالو رسیده که نرسیده، نه؟ زردالو کو کم کم رسیده، مقصد توت دیگه هم فوق العاده. خب. زیاده توتا. توت خوب توت شده؟ توت بیخی می‌تونه. حال موریم توت خورده، توت رم برای دوستان نشان میدیم. اینه، نام خدا، این ده ای قسمت. این قسمت کسته قسمت آرچه، فعلا که تو فیلم برداری منی. خب، پیشتر موریم آرچه ره. پیشتر بریم، خب دقیق میشه. اینمی کسته آغیل آرچه حساب میشه. این آغیل آرچه؟ اینمی آغیل آرچه. این مسجد که نو جور شده امسال. اینمی مسجدی که ما بین دو خانه. خب. گوش کرده باشی. خب، دیدیم. مسجد دیدیم. آفرین. مسجد آرچه. مسجد آرچه رو امسال جور کرد؟ امسال جور کرده، ترمیم کاری شده، بسیار لوکس جور کرده، خیلی خوب شد. قشنگ. خب، از این پیش راستی مسجد و ترسه مسجد نداشتین، نه؟ مسجد کم خراب شده دیگه. آره. فقط اینمی یک دو خانه ده ای قسمت نمایه. یک دو خانه که در بلوی ایش باز از نشد. از اونجا باز. اگر رفتیم اونجا تیلو توت خوردو رفتیم، یک دفعه دوربین دور میدیم، ده اونجا هم یک نشان میدیم. یعنی قسمت دو دور که است مسجد عمومی بلاغایه. مسجد عمومی. میدانیه. آره. بسیار خوب. موریم سن طرف آغیل دیبه موریم. اونجا آغیل قوچی گفته میشه که مسجد عمومیه. اون مسجد عمومی آغیل قوچی گفته میشه. خب. آره. او قسمت شی خو دیبه میشه دیگه. بینی به بعد دیگه دیبه حساب میشه تا مرز ورنچیر. قد امی دیبه میبه، شما قد دیبه یک جای 50 خانه این بی؟ 50 خانه این. بسیار بسیار خوبه دوستا. دیگه امیدوارم که خاطرات شما زنده شده باشه. بسیار یک فصل خوبه، فصل توتخوریه. اینال تا میشیم برادر عزیز در قاد تودا، اونجا یک مقدار توت مودم نوش جان به یاد خاطرات شما عزیزا. دیگه اینال هموتو مختصرا یک نشان میدیم برای دوستا یک قسمت را، یک ویدیو رو دور بدیم که این خانه آقای کیم باید ویدیو کی می‌گفت؟ آقای کی؟ اینه نه، خانه جعفر خان. جعفر خان کاکای تو نه؟ آره. او خب. خانه جعفر خان کاکای مه. والله. بیخی خوب خانه جور کده نه؟ بیخی لوکس. خوب خانه جور کده، زحمت کشته. این اگر نه که دهی چی سی کنین، از نگاه قدیم اگر در نظر بگیری یک دشت خشک دیگه، دیبه خشک نه؟ آره. دی دیبه خشک فرض کو زحمت کشته و شیشه ایشته و چا زیده، نیال شنده مثل کی 300، 400 نیال باردار. 300، 400 نیال باردار، آفرین. اشی لذت می‌بره. خب. آفرین، آفرین به خدا. صحیح. خب بریم دیگه رحمت الله. بریم دیگه. بریم تیلو اونجا بریم. نشان بدیم ده دوستا. آره، بلده رفیقان نشو بدی، بلده دوستان نشو بدی. الهی خوب شاتو اشتین اینجا والله. ده شاتو بر نمیشه. ده شاتو بر نمیشه. دوستا اینجا راه پله نیه، اینجا نمی شاتویه دیگه. مجبوره که شاتو تا دیگه. همو هوایی دیگه. دیگه چاره نداره. جور باشی آجای، خوب بخیری؟ سلامتین، خانه خیریت، سلامتی؟ خیر باشی. از وقت مری دوستای گرامی مریم پالوی امی چشمه، امی چشمه برم چشمه اسفله؟ این چشمه آرچه دیگه. چشمه آرچه. در پالوی چشمه آرچه مریم، از چشمه آرچه تیلو مریم، باز خانه را ویدیو می‌گیریم. آغیلای آرچه را می‌تونیم. آغیل آرچه را. خیلی قشنگ میشه. خب. آب خوب یخ هم داره می‌کنی. های های. آبی چشمه. آب چشمه آرچه. چرا؟ خوشی نه؟ دوستای گرامی، یک ساله که ازی آو نخوردم، یک سال. نی آو ازی بیخی در نام این. نه، نه. ای ماشاءالله. آب معدنیه، آقای کویا. دوستان گرامی، ما خبر ندارم که ما آوای معدنی از چیز خیلی جور میشه، مگر یه آو معدنی که قوی نباشه کم نیه، نه؟ آه دیگه. نوبله می چشمه نشان بدی برای دوستا، خاطرات عزیزا و دوستا زنده شنه برادر عزیز. همو تو پیش بیا. ای آو را کس پیدا کده نمی‌تونه. شیرینی ازی آو را بگی، مزه ازی آو را بگی، آدم بیخی گم کن دیگه. یک نعمت، نعمت پروردگار. اما تو تاش بیا، چک ندی. سرچشمه ازی چشمه دوستان گرامی، این از قسمت از بالای بالا. سیل کار کرد؟ سیل. سیل کار کرد؟ نه، این مردم کار کرد، آبش یعنی دو برابر کرد. آره. یعنی دوستا، رحمت جان موگه که ایر سیل کور کده، سیل از بلون داد، از بلون، از اینجا داد، از چی هم داد، از پشته. از پشته کم داد، اینجا تاشته ده؟ آره. کور کده، باز مردم کار کرد؟ مردم کار کرد، یا از امسال دو برابر شد. دو برابر شده، این نام خدا اینه. برکت ده این می آو دیگه. ای از ای خیلی زیمی آو مخره، خیلی قدر زیمی ده ای نشه، ده او دور، ده ای دیست، ده دو دور آو مخره. نصف امزی آرچه، اینم زی زمین. نصف آرچه، آفرین. آو شی باز ده خیتر هم مره. شاید ایتر بگم که 100 سیر تخم ریز، 100 سیر نه، 100 سیر. 100 سیر چیز خیلی، یک 400 سیر، 500 سیر تخم ریز از ای آو مخره. از ای آو. آ، ده یک قطره زمین 15 سیر تخم ریز مره، می‌تونی؟ تو دی تو دا ایزی بیخی ده نامه. گمش کن. تو یک خوبی تودا دره، بازی تودا ره تیلو قصه‌ش منم که ثوابیه. ثوابیه، بلده ثوابه. هر کس می‌تونه آزادانه. مردم از او خاطر از اینجا خاطرات خیلی زیاد داره که ثوابه. ثوابی هر کس می‌تونه، ما گفته که آماد به اینجا توت مخرب راحت می‌تونه استفاده کنه. لا امزی قسمت یعنی می خانه بلور نشان میدیم دوستان گرامی برای شما. خانه رو برو مسجد خو اونجی بوده، مسجد. می‌تونید از مسجد هم یک فیلم بگیرین، خوبه. ترمیم کاری کردن دوستان. نو جور شده، می‌تونید یک فیلم بگیرین. دیگه همی بالای ره، همی قسمت رو هم نشان میدیم برای دوستا. خاطرات های دوستا زنده میشه. برادر عزیز، در این قسمت ها بودین، رفت و آمد کدین. مردما بار مار آورده در خرمر اینجا. خیلی کار بار اینجا گم کو. بار مار بخی. این از حساب مسجدش دوستان گرامی، اون مسجد هم صحیح ترمیم کده، نو جور کده، خیلی خوب کار شده. باز یگان نماز میتر نزدیک مردم میه می‌خوانه، خوبه. یعنی دور هم اینه چارمغزه، چارمغز است که اره؟ رحمت. اصل زمین چی نمی‌فهمم که باشه. فعلا غلام شاه. خوب گرمه اینجا، همی بلاغا گرمه، ساحه خوبیه، جایی بسیار متر دیدنیه، او دیره، اینه چارمغزا، سو یعنی اینجا تود میشه، زردالو میشه، از قبیل سیب برکتش خیلی زیاده. یکی خاک شی، خاک ازی دوستان گرامی ازو خاکای چیه که ده جاغوریه. اینا خاک خیلی با برکت خاکه. یک دیره نه؟ هر قسم میوه میشه، هر قسم. چه؟ نیست اونی؟ نه، تکمیل آوه. آو شیرینیه. یعنی می آوه دیگه، بازی دو دو رم زمین آو مخته، بازار برای فعلا نوبت چیزه شه و شه مره. باز این جباری می تودای خیراتیه، مگه خیرات ثواب هر کس که آمد استفاده کرد، از هر کجا می از این تودا مبره، مردم دیگه دقستش نیه، مگه ببرید فقط دعا کن که برکت ده این زیاد نه. آره. خب، ای تود هم از اول که شروع شد تا آخر می تود یک سره بی؟ دوستان عزیز، یک سره این ده این ایشه کل توده، باز تودا هم که است ده کل ثوابیه. مخصوصا این تودا خو نام شی بیخی تودای ثوابی خیراتی ها. خیلی خوب به مردم، والله خیلی خوبه. از هر کجا، از مالستان، از خود ارزگان، پیک یا جمعه دیگه قریجات که میه، اینی مینجی میه دیگه که از کس پرسان هم ننه که از کی است، از کی نیه. فقط میه تود مخره و اگه خاطر برده که نیست مبره. اینه بینندای گرامی، جای شم خالی اینه. ای توت به نام توت سرخه. اگرچه اینا یک کمک پشمرده شده، یعنی رسیده ده حال تاپردوی دیگه. باز بعضی جای دیگه توت خو ادامه داره، هموتر تا یک ماه دیگر ادامه داره، نه؟ آره. ایش که میرزه دیگه نو بر میشه، دیگه نو بر میشه. نو پخته میشه. نو پخته میشه، هموتر تا که میرسه کم کم میتی چی میشه. دوستان عزیز، جای شما از خالی باشه. از این تودا ما کم استفاده کردیم، از این تودای خیراتی، انشالله ثواب شی دمی دوستای برسه که ایر شانده. باز ما مموتی موریم قره قره خانه سلطان خان، یک کمک از تودای ازون بخوریم. باز اونجا خوبه که ما اینجا ترپال مرپال نداریم، ما دیگه یک کمک چک میدیم، باز هموتر تمیزتر مشیم مخوریم که مزهش زیادتر شنه. اگرچه مزه از اینا هم زیاد بود، چون ثوابی بود، مال ثوابی که است هم زیاد مزه میگه، نه؟ آره. همی درخت گفتی باد چپک ده؟ همی درخت باد چپک. دوستان گرامی، درخت به این بزرگی را باد چپنه دیگه. این هر چیز که عمر شی پوره شد این میره. خمر چندی که بگی ما کلان قدرت درم، این یک روز یک چیز میاد امره چپنه. عزرائیل. یعنی باد عزرائیل از این باد بوده دیگه. این اگر که باور کس نمیشه، اگر نه چینگترین درخت امیای نه، این قد سرخ بید خیلی چینگه. باز باد چپک ده دیگه، قسمتی بین بری. خدا رحمت کنه. نه، نه، هیچ نه. دوستان، دیم ده چی؟ جای ملک صاحب سلطان خان. آمدیم باز اینجی چشمه درن، دمی چشمه ازی آمدیم. تنه ای خر از کی باشه؟ رحمت الله. خبر باشه. این هم تو چشمه نامیه دیگه. اینجا چشمای شی یک از دیگه تیره. تاریخی کل گیشی. مریم دوستا اونجی. توت خوری مریم بخیر. بریم. بریم. برد سمه؟ خر دیگه. امی به نام چی بود امی رحمت الله بچکه؟ لایق شاه. لایق شاه مکم درخت بازه. لایق شاه بخی درخت باز قویه. اره، یا عباس بود؟ عباس. تی مصطفی به نام عباس. این فعاله. اره. آفرین. یه نمی‌تو بگه. شیو کش کردی؟ صبر، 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 صبر. سه شد دیگه. برو. بس، بس، اینمی خوب است. کی؟ شفتل هم بری؟ بله، شفتل از تک بدی، تک بدی، سبا بخشه او نمود. همی؟ اینجا. رحمت الله. آفرین. پویای عزیز، امی توت که است خو. خب. این کلای غلام شاه خان خزانه داره تقریباً سلطان خان خو. آها. کلان از این منطقه، ملک از این منطقه دیگه، اوگو و زنی دربار سری. این کلای از کی که بابه میاد. بس دیگه، بس. اینا مثلا به جد خدا به خاطر ارواح از این خورده می‌تونی اینا پویا بکن. زنده باشی حاجی. مطلب که مال صبح ببر. یک سبک. همی آقای رسولی رو می‌گرنی؟ دوستان گرامی، اینال ما دوستان یک کمک آقای رسولی خمزو کلانای ارزگانه. حاجی صاحب سالاری که خودش منیخشیم دیگه، حاجی صاحب را ما معرفی ننیم دیگه، حاجی صاحب معرفی نه، به خاطر ازی که ما صاحب معرفی نمی‌کنیم حاجی صاحب. همی برادر تشکر از پویای عزیز که در بسته ارزگان یک یوتیوب میتره که ما مو خارجا رو میگم که برادر امیر اکمال کن بیچاره. حال جاغوری مال سود دیده چقدر دلار رین امیر اکمال کن. آقای رسولی بچه خدا رحمت کنه ارباب میرزا حسین خان کاکای من، نوسه غلام رسول خان، چی، ملا ابراهیم خان سه بچه داشت که از او کلان شی وکیل غلام رضا خان بود، دویم شی غلام رسول خان بود که نواسه شه. شیر عباس هم لاله ریزه از مایه خو. خود بنده هم حاجی سالاری در یوتیوب شاید شنیده شین. حاجی محمد ظاهر خان سالاری بچه خدا رحمت کنه سرور خان، نواسه غلام شاه خان خزانه دار، کواسه ملا ابراهیم خان هزاره. اینمی قلعه تاریخی از یک بچه ملا ابراهیم خان منده، شاید از دیگاش هم بگیم. با سلطان خان که هسته برادر کلان میه دیگه، یکی هسته برادر یک آدم خیر، یک آدم نیک، رقم اغلو گفته چیز که ملنگه دیگه. یعنی اوغو و زی همی نان دیدو و همی گوسفند کشو بوزینانی مو جنرال کاکای از کابل هم ده خواب داره بوزی که برادر 8-9 سیر گوشت بده. 20 از مور کشته، عکسایش تور میدی، برو بلده از مو حلال کده. دیگه دکتر رحمت هم بچه برادر میه، ای از دکتری فارغ شده، بچه نعمت. دیگه جنرال صاحب برات علی خان خود خو معرفی نه. ما جنرال برات هستم، بچه مرحوم غلام شاه خان خزانه دار، نواسه ملا ابراهیم زونی. بله. زنده باش. یکی لایق شاه. یکی لایق شاه دیگه. چون کاکای خو از ایل دیگه غیر تو بچه خوب نیر، ما بسیار دوست دارم. می سر دفعه دیگه در یک دست چی قفس کوک بود، در یک دست چی موتور بود، مرفت کچی، د ماه روزه در مو کوک میورد، مو 8 طبقه یک ماه میز بودی. در ما بسیار نیالم شنده، بسیار غیر توی دیگه. آفرین. حالا دیگه جبران نمیشه، بلده ازیا ما مجبور خاطو کنم، بلده نصرت خاطو کنم، بلده حسین، بلده ازی و مبارک و کی منده، عزت. صحیح. اینا یک زن خوب بلده شو بگی. تشکر دیگه. زنده باشین حاجی صاحب. این قلا که است، قلای غلام شاه خانه. این قلا اگر الان نشان بدی، ده دوستان نشان بدی که سیل کنه. دروازه قلا. صحیح. این قلای غلام شاه خانه، اینی تو زردالو، ای بارواح از او خیراتیه. خیراتیه؟ خیراتیه، هر کس. اما تو دوستان گرامی ما وقت هم شنده. او ما آزره ما، یگون کوچی ما مفره. خلاصه کسای برادرای دیگه که من ای بخاطر از او، این خلاص کلمه، بخاطر ارواح از او خیرات. خودش هم گفته که برادر باغچه که از ما، خلاصه حیث یک خیرات. خیرات، زنده باش. هیچ کس نه مانع درو، نه مزاحم مشم که بخاطر از او. حالا توچ خیرات یا او زردالو چیز؟ همه او چیز. سیوشی. سیوش هم خیرات، زردالوش هم خیرات، توچی هم خیرات. هیچ کس نه مانع کنم، نه مانع منم. اینی قلا، قلای غلام شاه خان. بلای بیل خانه، خب؟ این زمین از بلای بیل خان بوده. بله. بچه‌هاش من در، بله، بله. بلای بیل خان. آن بلای بیل خان خداوند بیامرزه. و چیز دار ندار کس از بلای بیل خان. بله، بله، بله. این مانده ده بچه‌هاش، بچه‌هاش مانده ده نواسایش، ده نبرش. بله، بله. خدا باروا از اون مردا بله. برسنه، مثلا هر چی که هستن مردم بخورن، ثواب ما برسنه. قبول دارم. انشالله. زنده باش. شنیدیم. تا کابل اور شاید شنیده باشه. شنیدیم. ما از کلگی شنیدیم، همی کل مردم دوان. کل مردم دوان، دوستان گرامی ها. دوستان عزیز، اینه خان صاحب قمتر که حاجی صاحب گفتن که بسیار یک آدم خیر، آدم نیک. یعنی اگرچه ما گار ریزه بودم، اون زمان ما خیلی ریزه بودم، نه؟ که مردم می‌گفت موریم اونجی در بالای سلطان خان موریم، زردالو میریم، توت میریم، اون زمان ما نمیشید، ما حتما شناختا میم بره. باز هر دوستی که از هر کجای میه، از کدام کشورهای دیگه میه، تفریح میه، اینمی خان صاحب کس بسیار یک آدم مهمان نواز، در عین حال گفته که این زردالو و توت چیزا تفریح میه، اینمی یاد اختیار شه دیگه. خب چون ثوابی دیگه، ثوابی کس باز اون دوستا گفت که میه بسیار کار نیک مونین دیگه. خدا انشالله، گفتین غلام شاه خان، خدا رحمت کنه انشالله. ده ارواح برسینه دیگه. خوش باشین، موفق باشین. باز اینا تو یک مفید مشین مفید دیگه. قبل از اون نه، کلش می‌کنه. نه، اون نه، حال فقط یک بیا، بیا. چه که ناله؟ جمع کو. پویا تو بلد جمع کو. یاد نگو. اینا کل جمع کو. اینا ساعت بگیرین چی؟ یعنی تو بگیر، بیر خانه. یعنی خانه تو بگیر. مال که نو بزن. اینا شدی. نه، دست کار مردم نقل نه، مردم سرکنده، سرکنده نقل نه. مردم اشکه. سرکنده نقل. یارا جاب تو ده. انا این لاله تو ما بشی. محمد رضا. یار محمد رضا، خدا خیر بده. تو سه که سبا زیبو برده والستو خو؟ ره، ره، ره. دوستان گرامی، امروز مانم یک کم را مشی مجید تا شیر ما و کی رحمت الله باشه جنوشان ما. برو شما برو بشین. برو، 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 رحمت داشتون برو. برو تو قنجی. بابا، من ده تک می‌دی، ها؟ این دیگه می‌تونه کنار بگیره. آقای کی آمد؟ خب، بیننده‌های گرامی، جایشون خالی باشه. این اینجا خوب چشمه ده، به ای چشمه کس بازینی ها را کس مشیم. ما یک کمک کالای می پیش خراب شد. خب. هر حال کالای پیشی. تو چقید ده بلیش برادر عزیز. این را گالی غمش نخور، می رنگی میشه. رنگی که شد اینجا خانه هم نزدیک نیه، کالا مالا بدل کنی. به غم مونی، بیا که میره. اول غم امزی کالا رو بخور، خب؟ آره. اینال بیا که تو دره ده زیر ازی شیر بگیری، این خود به خود ششته میشه، نه؟ زیاد نگر که او میشه. او میشه؟ آره. زیاد که بگیری باز او میشه، مزه شو دم مره. خب؟ فقط یعنی چند دقیقه که می‌تونی سه می بلگ ملگ شسته کنی، خب؟ آره دیگه، پاک کنی. واه. دوستان گرامی، یک رقم نرم توده، خیلی زود او میشه این. مثل ازو دیگه تود واری نیه. او دیگه که هست یک رقم تودای دیگه اینه. آره. او زود نرم نمیشه. خب، سلام علیکم دوستای عزیز. دیگه ما محمد رضا احمدی هستم. دیگه پیشتر که اینا عاجز یا و پویاز اینا تود متک زد، باز ما فیلم می‌گرفتیم، یا آمدیم که مزه ازی تود تو کنیم. دیگه خیلی مقدار هم منتظر خیلی سخته، بازنی مزه ازی تو کنیم که که چطور مزه میده، ها؟ این لاله ریزه می، دوستان گرامی. لاله که چیزی مایم، لاله ریزه ازی مایه. خب. مو برادر اینمی جا آمدیم پلوی خان صاحب، یعنی هم یک تفریح شد دیگه. این یک مقدار تود مودم جمع آوری کدیم. بازی تود که هست همیتر ببریم اینجا بخوریم خوبه. این برده نمیشه. برده نمیشه یا او میشه. خیلی نرمه دوستا. این یک رقم نرم توده. بنام تود چیز خیلی؟ ولی که ما هم خبر باشیم که بنام تود چیز. صحیح، توده دیگه. آره. تودی وطنیه. نام نداره دیگه ایشی. خوشمزه خواسته. اینمی عباس شاید خبر باشه چیز خیلی توده ای. شاید. بابا خود تو خان میگه دیگه. زنده باشی. یک رقم تودای کابلی واک هسته، همونطور چیه نه؟ و زود او نمیشه. زود او نمیشه، وا خوب شه دا. وا خوبه. برده هم میشه کجایی که ببریم. ده مزه خیلی قویه. ده مزه خو تقریبا آره دیگه. قربان، قربان، تو کجا، تو کجا بوشته؟ قربان، قربان. تشکر عباس آقا. خر را کجا مبری؟ خب؟ زنده باشی. حالا درو بده. آره، درو. و باید تو کمک کنی. نه، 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 تشکر. باشی، یه جوالی هست، جوالی شون بخره. بار نی دیگه. آره. جان دیگه. یک توت‌خوری نیم دیگه دوستان گرامی. از شما خداحافظی، موفق و سرفراز باشین. خوب شد یک ویدیو برای شما جور شد. امی که آمدین ای توت کلا چی یک مقدار نرم شده از تودای دیگه شه. انشالله هر رقم تود اینجی دره، فقط یک توت چی نیم رقم نرم شد. دیگه کل تودای کابلیه. از خاطر که مو می نزدیک بودیم، از ای قدر بود، از او خاطر مو ای توده شوق کدی. موفق باشین، پیروز باشین. خداحافظی نیم از تمام شد. در خدا باشین.